محمد بوتيا کو بندیاں تے لک پتا ہو جے کرنے کیا نہیں کما اری سمجھ اری آواز کٹا تھوڑی اپ دی آواز کلاؤ اے آواز کٹا بیٹا تھوڑی جی کٹا اے تھوڑا جا میوزیشن ڈاؤن کر دو کوئی گل نہیں ہاں میوزیشن اپ پر ہے تھوڑا ڈاؤن کرو آو مہربانی آو ایک بار ساسنگ جی اپنے اپنے بزرگوں دے نال دی تاڑی مار دو اپنے اپنے بیبے باپو دے نال دی تاڑی مار دو اے کہندے کہ رب نوں سجاوے بادشاہیاں رس جاندیاں رب نوں سجاوے بادشاہیاں رس جاندیاں کہ گرو نوں سجاوے وڈیائیاں رس جاندیاں اوے باپے نوں سجان دا خدائیاں رس جاندیاں باپے دا دلا دکھایو سونے ہوئی کتے لبھی ہوئی چیز نا ہائے سونے ہو اگے تے لبھی ہوئی چیز نا ਆਹ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਲੋਕ ਤਸ ਕਰਨ ਜਾ ਨੇ ਉਹ ਬੰਦਾ ਆਪ ਤਾਂ ਮਰਦਾ ਨਹੀਂ ਮਰੋੜਾ ਛੱਡ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਉਹ ਬੰਦਾ ਆਪ ਤਾਂ ਮਰਦਾ ਨਹੀਂ ਉਹਦੀ ਮੈਂ ਮਾਰਦੀ ਏ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਮੈਂ ਕਹਾਣੀ ਸੁਣ ਰਿਹਾ ਸੀਗਾ ਪਿੱਛੇ ਬੈਠਾ ਕਹਿੰਦਾ ਬੰਦੇ ਨੂੰ ਜਦੋਂ ਮਾਰੂ ਬੰਦੇ ਦੀ ਮੈਂ ਮਾਰੂ ਬੰਦੇ ਦੀ ਈਗੋ ਮਾਰੂ ਬੰਦੇ ਦੀ ਹੂਮੇ ਮਾਰੂ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਕ ਬੰਦਾ ਨਹੀਂ ਮਰਦਾ ਜਿੰਨਾਂ ਤੱਕ ਮੈਂ ਨਾ ਆਵੇ ਆਓ ਜੀ ਆਓ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਸੱਚ ਨੇ
مهرباني